بسم اللہ الرحمن الرحیم۔ معزز ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز ناظرین، سورہ آل عمران آیت نمبر 156 156 اور سورہ آل عمران کا رکوع نمبر 17، چوتھے پارے کا رکوع نمبر 8 نکالیے۔ یہاں سے ہم لوگوں کا آج کا سبق ہے، شروع کرتے دیکھیے اپنی کتابوں کے اندر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تکونوا كالذين كفروا وقالوا لإخوانهم إذا ضربوا في الأرض أو كانوا غزا لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا او كانوا غزا۔ یہاں پر احتیاط سے غین نکالنا ہے، زا نکالنا ہے، کانو کو تاننا ہے، کھینچنا ہے۔ یہاں پر بھی کانو کو کھینچ کر پڑھنا ہے، الف کی مقدار عندنا کے نون کو کھینچ کر پڑھنا ہے، عندنا۔ پھر یہاں پہ دونوں کو صاف صاف پڑھنا ہے، ایسا نہیں ہو کہ مماتو ہو جائے۔ تو اس طرح سے یہاں پر سب چیزوں کے اندر اور سب الفاظ کے اندر آپ احتیاط سے کام لیں۔ دیکھیے یہاں او کانوا غزا لو کانوا عندنا ما ماتوا وما قتلوا لیجعل اللہ ذلك حسرة في قلوبهم واللہ یحیی ویمیت واللہ بما تعملون بصیر۔ وَلَئِن قُتِلْتُمْ فِي سَبِيلِ اللَّهِ أَوْ مُتُّمْ لَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرَحْمَةٌ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ وَلَئِن مُتُّمْ أَوْ قُتِلْتُمْ لَإِلَى اللَّهِ تُحْشَرُونَ۔ وَلَئِن مُتُّمْ أَوْ قُتِلْتُمْ لَإِلَى اللَّهِ تُحْشَرُونَ۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ المتوکلین۔ ان ینصرکم اللہ فلا غالب لکم، سرکم اللہ، سرکم اللہ نہیں پڑھنا ہے۔ ان ینصر، را کے اوپر جزم، سر۔ ان ینصرکم اللہ فلا غالب لکم وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنْصُرُكُمْ مِنْ بَعْدِهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ وَمَا كَانَ لِنَبِيٍّ أَنْ يَغُلَّ، اس طرح سے وقف کرنا ہے، أَن يَغُلَّ وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ ثُمَّ
توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ومأواه جهنم أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ومأواه جهنم وبئس المصير هم درجات عند الله والله بصير بما يعملون لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أنى هذا أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أنى هذا قل هو من عند أنفسكم إن الله على كل شيء قدير وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله وليعلم الذين نافقوا وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا قالوا لو نعلم قتالا لاتبعناكم هم للكفر يومئذ أقرب منهم للإيمان يقولون بأفواههم ما ليس في قلوبهم والله أعلم पहले हमजा फिर आइन ऐसा देखो आलम बोल दे والله أعلم بما يكتمون الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون
फरिहीन बिमा आताहुमुल्लाहु मिन फज़लिही वयस्तबशिरून बिल्लज़ीन लम यल्हक़ू फरिहीन बिमा आताहुमुल्लाहु मिन फज़लिही वयस्तबशिरून बिल्लज़ीन लम यल्हक़ू बिहिम मिन खल्फ़िहिम अल्ला खौफ़ुन अलैहिम वला हुम यहज़नून यस्तबशिरून बिनिअमतिन मिनल्लाहि व फ़ज़लिन व अन्नल्लाह ला युज़ीअु अज्रल मुमिनीन सदक़ल्लाहुल अज़ीम। अल्हम्दुलिल्लाह, यहाँ पर चौथा पारा निस्फ यानी आधा मुकम्मल हुआ। अल्लाह का शुक्र है। दुआओं की दरख्वास्त है आप हज़रात से। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।